ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے ٹھٹھے میں خبر دیندا ہوں تو مکلی تے پانی جی ہوٹ سنگین صورتحال اختیار کرے وئی رواسن پانی جے فڑے فڑے لائے پریشان ضلع ٹھٹھے ہیڈ کوارٹر مکلی جے شہر جو ڈی سی آفس مکلی تے احتجاج مظاہرو نعرے بازی پانی دے ان مرن کا بچائن جو مطالبہ ہن سلسلے میں مکلی جے کچے آبادی نعرے جا گوٹھ جاکھرا مولا جوکھیا مولا سمیت اکثر علاقن میں پانی جی کھوٹ خلاف مکلی جے سیاسی سماجی اگوان پاراں پانی جی کھوٹ خلاف احتجاج کیو وئی یاسر جاکھرو جانم جاکھرو جی اگوانی میں مکلی پبلک پارک ہاں ڈی سی آفس جے مین چوک تائیں دھرنو آئے وے سخت نعرے بازی کی وے شہرن چے تے مکلی تے کافی وقت کھا پانی جو بہران پیدا تھل پر انتظامیہ کو بھی تریک وٹھن لا تیار نہ ہے جے کرے اساں پانی جے فڑے فڑے لائے پریشان تھی احتجاج کرن تے مجبور تھیا جے جو ذمہ دار مقامی انتظامیہ پبلک ہیلتھ کھاتو ہن گھر کئی ہے تے مکلی تے فورن پانی جی جلد بحالی کرے کھن پریشانی کھا بچائے ونجے ان موقع تے مظاہرین میڈیا سان گالیوں کرے پانی فراہمی جی یقین دہانی کرائن بعد دھرنو ختم کرے چھڈیو ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com